زباں میلی نہیں ہوتی، سخن میلا نہیں ہوتا، زباں میلی نہیں ہوتی، سخن میلا نہیں ہوتا۔ محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں نازاں تو نہیں فن پر، مگر ناصر یہ دعویٰ ہے۔ میں نازاں تو نہیں فن پر، مگر ناصر یہ دعویٰ ہے۔ ثنائے مصطفیٰ کرنے، سبحان اللہ، سبحان اللہ۔ ثنائے مصطفیٰ کرنے سے فن میلا نہیں ہوتا، ثنائے مصطفیٰ کرنے سے فن میلا نہیں ہوتا۔ محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ سبحان اللہ۔ اور جو نام مصطفیٰ چومے، نہیں دکھتی کبھی آنکھیں۔ جی۔ جو نام مصطفیٰ چومے، نہیں دکھتی کبھی آنکھیں۔ پہن لے پیار جو ان کا، پہن لے پیار جو ان کا، بدن میلا نہیں ہوتا۔ محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ جزاک اللہ، جزاک اللہ۔ زمیں میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا۔ محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا۔ سبحان اللہ۔ جی شرپدار اشکنوکاں، عائشہ عمران ءِ توارا شما نعتے اشکت و مجلس دیما روان انت۔ تو رمضان المبارک ءِ حوالہ کہ باندا مئے رمضان المبارک ءِ اولی روچ انت، تو ہمیشی افضل فضیلت و زانگ ءِ خاطرا اللہ تعالی مارا توفیق بدنت و دراہیں مسلماناں کہ ما اصلیں حوالہ رمضان المبارک ءِ کہ ہما فلسفہ ایں، آئی ءِ سرا عمل کنگ ءِ مارا توفیق بدنت و ہر وڑیں ردیں چیزاں چہ ما برکن و جوانیں و شریں کار کنگ ءِ سرا مارا توفیق بدنت و ما بچاریں۔ جی، واجہ راہب بلیدی صاحب، انچو کہ تو باز خوبصورتیں گپ ساری ہم جو کہ انصاف و حق ءِ حوالہ چارگ بیت۔ تو انسانیت ءِ درجہ ہم مزن انت۔ تو اسلام انسانیت ءِ گپا جم۔ مطلب انسان تو اللہ تعالی ہمے وجہ اش کہ اشرف المخلوقات۔ جی۔ انسان ہمے وجہ اش کہ اشرف المخلوقات۔ جی۔ کہ انسان کستیں درستاں شو مستریں اور مزائیں۔ جی۔ اور اشرف المخلوق ہیں۔ اور اے روش ءِ آرگ ءِ سبب اللہ تعالی یک مزنیں سبب اش کہ انسان اگر سال ءِ بر اگر گناہ ہستیں تو اے روچ کنچویں آئی متقی، پرہیزگار اور آ کستیں صاف کستیں آئی چیز کا۔ تو اے روشا اللہ تعالی عبادت ہے، اے تئی نوافل ءِ کستیں درجہ ہستاں، اے فرض ءِ درجہ ادا کنا۔ اے ماہ کستیں ترابی کستیں ہر سال وانگ نہ باں، بلے اے ماہ سرا اللہ اے کستیں ترابی کستیں حضرت ابوبکر ءِ زمانہ سرا ترابی کستیں فرض بوتگاں۔ تو ترابی وانگ باں، پنچ وقت نمازیں، قرآن پاک ءِ تلاوتیں، اور اودا کستیں یک درس ہے جی۔ کہ حقوق العباد ءِ یک درس ہے، اور پڑوسیانی کستیں حق ءِ درس ہیں، غریبانی کستیں حقوق ءِ درس ہیں۔ تو میں سمجھیں کہ اے وڑیں کہ چیز کستیں اللہ تعالی یک اے ماہ رمضان کستیں یک مبارک روشیں اور اللہ تعالی کستیں ہر مسلمان یک توفیق دا کہ روچک بی اور وتی کستیں غریبانی حق داری خیال کھاں اور انصاف واسطہ صرف ماہ رمضان روش انصاف واسطہ نہیں، بلے ما سمجھاں کہ تو وتارا ہمے وڑا جوڑ کن کہ ہر روش کستیں تی واسطہ ماہ رمضان روشیں اور ہر روش کستیں تو وت کوشش کن کہ تو وتی انصاف سرا وتی مبنی بی، انصاف بی معاشرہ کستیں قائم بی اور انصاف بی معاشرہ اندرا کستیں مہنگائی ختم بی، بے روزگاری نہ بی اور اے وڑیں ہر چیز کہ مئے معاشرہ اندرا کہ عدم برداشتیں یا اے مئے معاشرہ اندرا ناانصافی ءِ بنیادی سبب ہمشیں کہ ما وتی کستیں انصاف اش وتا دور داشتا۔ تو اے ماہ رمضان ءِ روچ کستیں انسان ءِ استحکامات ءِ روشاں اور عہد ءِ روشاں اور بعدیں کستیں ما یک عہد کنیں کہ اے روشاں سرا ما انصاف کنیں، غریبانی حقوق ءِ خیال کنیں، دومی تکلیف نہ دومی تکلیف نہ دیں، پڑوسی حقوق خیال کنیں۔ مئی اگر شر اش، اگر مئی وجہ اش اگر کسے ءَ تکلیف ہیں تو اے روچ کستیں بعد مار ہما چیزاں یاد دانی کھاں کہ بھئی ما غلطیں کار کرتا، ما اللہ تعالی معافی بھی لوٹیں اور ما روچگ بریں، ما وتی غریبانی، وتی کسی مخلوق ءِ حقوق خیال بداری بکنیں۔ باز بہترین، باز جوان۔ جی شرفدار، واجہ رائے بلیدی ءَ باز براہداریں گپ جا کہ رمضان مبارک ءِ حوالہ کہ ما توکا برداشت، اوپار، دومی بکنیں، دومی لحاظ بکنیں، دومی پرواداری بکنیں و ہما وڑا کہ اسلام ءِ گوشتگیں گپانی سرا عمل بکنیں۔ تو حالانکہ اسلام ءِ گوشتگیں دانک باں یا حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءِ ہم گوشتگیں گال باں یا حضرت ایدگہ پیغمبرانی و اللہ تعالی وتی گوشتن باں تو آ بے مثال و بے دروراں۔ آہانی سرا عمل کنگ بیت تو بازیں زندگی مسئلہ گیش گیوار بیت، بلے ما عمل نہ کنیں تو ہمے بنیادا کہ آئی سرا عمل نہ کنگا گڑا اے دراہیں مسئلہ پیدا بوگا، غریبی و نیزگاری، بزگی و کش و چیل ایدگہ کہ بوگا ہاں، تکلیف بوگا ہیں۔ تو اے معاملاتانی توکا کہ ما بایدیں گوں اسلام ءَ انچیں عشقے بکنیں کہ آ عشق صادق بہ بیت تو آئی ءِ حساب ءَ مارا چارگ بہ بیت کہ آ اسلام ءِ ہما روح ءِ حساب ءَ کہ اسلام ءِ روح ہیں، آئی ءِ سرا عمل کنگ ءِ توفیق ءَ مارا بداں۔ شرفداراں، نوں مجلس ءَ دیما برانیں تو ما آشا عمران ءَ دعوت دیں کہ آ دگہ یک حمدے اش بکنانیں۔ جی۔ حدود طیر سدرہ، حدود طیر سدرہ، حضور جانتے ہیں۔ حدود طیر سدرہ، حضور جانتے ہیں۔ کہاں ہے عرش معلیٰ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضور جانتے ہیں۔ انہیں خبر ہے کہیں سے، پڑھو درود ان پر۔ انہیں خبر ہے کہیں سے، پڑھو درود ان پر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کہ تمام دہر کا نقشہ حضور جانتے ہیں۔ تمام دہر کا نقشہ حضور جانتے ہیں۔ کہاں ہے عرش معلیٰ، حضور جانتے ہیں۔ پہنچ کے سدرہ پہ روح الامین ایک کہنے لگے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پہنچ کے سدرہ پہ روح الامین کہنے لگے کہ یہاں سے آگے کا رستہ حضور جانتے ہیں، یہاں سے آگے کا رستہ حضور جانتے ہیں۔ کہاں ہے عرش معلیٰ، سبحان اللہ۔ حضور جانتے ہیں۔ بروز حشر شفاعت کریں گے چن چن کر۔ بروز حشر شفاعت کریں گے چن چن کر کہ ہر ایک غلام کا چہرہ حضور جانتے ہیں، ہر ایک غلام کا چہرہ حضور جانتے ہیں۔ کہاں ہے عرش معلیٰ، حضور جانتے ہیں۔ حدود طائر سدرہ حضور جانتے ہیں۔ کہاں ہے عرش معلیٰ،